أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته امید ہے تمام دوست خیریت سے ہوں گے آج کا ہمارا سبق مدنی قاعدہ سے سبق نمبر 10 ہے اس سبق کو ہجے اور رواں دونوں طریقوں سے پڑھے ہجے کا مطلب قاف الف زبر قا لام زبر لا یہ ہے ہجے اور رواں کا مطلب ہے قالا اس طرح روانی سے پڑھنا اس سبق میں پچھلے تمام اسباق یعنی حرکات زبر زیر پیش تنوین دو زبر دو زیر دو پیش حروف مدہ الف مدہ واو مدہ یا مدہ کھڑی حرکات کھڑی زبر کھڑی زیر اور الٹا پیش اور حروف لین واو لین اور یا لین شامل ہیں یعنی پچھلے جتنے اسباق ہم نے پڑھے ہیں سارے اس میں استعمال ہوئے ان تمام قواعد کی ادائیگی اور پہچان کی پختگی کے ساتھ ساتھ صحت لفظی یعنی لفظ کی اپنی حالت کے ساتھ ان کو پڑھنا صحت لفظی کا خاص خیال رکھے بالخصوص حروف مستعلیہ وہ حروف جو ہر حال میں موٹے پڑھے جاتے ہیں ان کا خاص خیال رکھے ہجے کرتے وقت اس بات کا خیال رکھے کہ ہر حرف کو پچھلے حرف سے ملاتے جائے جیسے موضوعۃن کے ہجے اس طرح کرے میم واو زبر ماو ضاد الف ضاد واو پیش دو ماو دو عین زبر ع موضوع یہی لفظ ہے تا دو پیش تن موضوع تن اب دوستو سبق کو سٹارٹ کرنے سے پہلے آپ سے چھوٹی سی گزارش ہے کہ اگر ہم ان کے قواعد بیان کرتے جائے تو ویڈیو بہت زیادہ لمبی ہو جائے گی تو جو آپ نے پیچھے پڑھے ہیں ان کا آپ ادھر خود استعمال کر سکتے ہیں حروف مدہ کیا ہے اس رنگ کے جتنے بھی حروف ہوں گے وہ ہوں گے حروف مدہ میں سے وہ الف مدہ ہوگا واو مدہ ہوگا یا مدہ ہوگا اور اس رنگ کے جو حروف ہوں گے وہ ہوں گے حروف مستعلیہ اور اس رنگ کے جو حروف ہوں گے وہ ہوں گے حروف لین تو ان کی تعریفیں پچھلے اسباق میں ہم نے پڑھی ہے آپ وہاں سے ان کی تعریفوں کو دیکھ سکتے ہیں اور ادھر سے قاعدہ لگاتے جائے صرف میں یہاں پہ حرف مدہ کا ایک بتاتا ہوں حروف لین کا بتاتا ہوں اور حروف مستعلیہ کا بتاتا ہوں پہلا ہے مدہ قاف الف زبر قا لام زبر لا قال یہ اس میں الف مدہ ہے کیونکہ الف سے پہلے قاف پہ زبر ہے الف سے پہلے زبر ہو تو یہ الف مدہ ہوگا تو یہ یہاں الف مدہ استعمال ہے اور قاف حروف مستعلیہ میں سے استعمال ہے آگے ہے حرف لین یہ سین واو زبر ساو فا زبر فا ساو فا یہ واو لین ہے واو ساکن سے پہلے زبر ہو تو واو لین ہوگا یہاں واو ساکن سے پہلے زبر ہے تو یہ واو لین ہے کھڑی حرکات یہ کھڑی حرکت ہے تنوین دو زبر یہ دو زبر ہے دو زیر دو پیش کو تنوین اور ایک رہ گیا وہ ہے حرکات یہ زبر زیر اور پیش کو حرکات کہتے ہیں تو سبق کو سٹارٹ کر لیتے ہیں اگر ایک ایک قاعدہ بیان کرتا جاؤں تو سبق گھنٹوں گھنٹوں جاری رہے گا تو وقت کا خیال رکھتے ہوئے بغیر قواعد کے ویڈیو کو جاری رکھتے ہیں قواعد میں نے آلریڈی بتا دیے تو سبق کو سٹارٹ کر لیتے ہیں قاف الف زبر قا لام زبر لا قال صاد زیر صی را الف زبر را صرا طا زبر طا صرا طا ہا کھڑی زبر ہا ذال الف زبر ذا هذا ذال کھڑی زبر ذا
لام ذيلي ذالي كاف زبر ك ذلك كاف ألف زبر ك نون واو بيش نو كانو قاف ألف زبر ق لام واو بيش لو قالو لام زبر لا ها الٹا پیش ہو لہو سین واو زبر سو فا زبر فا سوف قاف واو زبر قو لام دو پیش لن قول فا یا زیر فی ہا زیر ہی فی ہی نون واو پیش نو حا یا زیر حی نوحی ہا زیر ہی نوحی ہی با زیر بی ہا کھڑی زیر ہی بی ہی لام یا زبر لائی سین زبر سا لائی سا با یا زبر بی نون زبر نا بی نا عین زبر ع ذال الف زبر ذا عذا با دو زبر بن عذابا میم زبر ما تا الف زبر تا متا عین دو زبر عن متاعا طا زبر ط غين كڑی زبر غ طغ شين زبر ش كاف واو پیش کو شاكو را دو زبر رن شاكورا. یہ ہم نے پڑھا تھا کہ زبر کی تنوین کے بعد یعنی دو زبر کے بعد اگر الف آ جائے یا آ جائے تو لکھنے میں وہ آئے گا پڑھنے میں نہیں آئے گا، تو اس لیے یہاں الف کو نہیں پڑھیں گے. یہاں بھی سیم صورت ہے. غین زبر غ فا واو پیش فو غفو را دو زبر رن غفور رن دال الف زبر دا واو الٹا پیش بو داوو دال زبر دا داوو دا خا واو زبر خو فا دو زیر فن خوفن یا واو زبر یاو میم دو زیر من یاو من قاف یا زیر قی لام زبر لا قیلا حا یا زیر حی لام زبر لا حیلا را پیش رو سین پیش سو رسو لام زیر لی رسولی ہا کھڑی زیر ہی رسولی ہی را پیش رو سین واو پیش سو رسو لام زیر لی رسولی ہا کھڑی زیر ہی رسولی ہی حمزہ زیر ای لام یا زبر لائی ایلائی ہا زیر ہی ایلائی ہی عین زبر ع لام یا زبر لی علی ہا زیر ہی علیہ صاد زبر ص واو الف زبر وا صوا با دو زبر بن صوا بن میم زبر ما حمزہ کھڑی زبر آ ما آ با دو زبر بن
مآبًا صاد زبر ص لام کھڑی زبر لا صلا یہاں پہ یہ کھڑی زبر لام پہ ہے نہ کہ واو پہ تا دو زبر تن صلاتن ز زبر ز کاف کھڑی زبر کا یہاں پہ بھی یہ کاف پہ ہے واو پہ نہیں ز کا تا دو زبر تن زکاتن را زبر را سین واو پیش سو رسو لام دو زیر لین رسولین میم حا زبر مح فا واو پیش فو محفو ضا دو زیر ظن محفوظن میم زبر ما قاف الف زبر قا مقا میم پیش مو مقام ہا الٹا پیش ہو مقامہ خا زیر خی تا کھڑی زبر تا خیتا میم پیش مو خیتام ہا الٹا پیش ہو خیتامہ لام واو زبر لو حا دو زیر حن لوحن حا واو زبر حو لام دو زیر لن حولن دال یا زیر دی نون دو پیش نون دی نون با زبر با شین یا زیر شی باشی را دو پیش رن باشیرن قاف واو زبر قو میم زیر می قومی ہا کھڑی زیر ہی قومی ہی ہا زبر ہا دال یا زبر دائی ہا دائی نون الف زبر نا ہا دائی نا با یا زبر بائی نون زبر نا نون الف زبر نا بيننا زا ألف زبر زا ها زهي زاهي دال يا زيردي زاهدي نون زبرنا زاهدينا را ألف زبر را كاف زيركي راكي عين واو بيشعو راكعو نون زبرنا راكعون عين يا زير عي سين كھڑی زبر سا عيسى ميم واو پیش مو سين كھڑی زبر سا موسى صاد پیش سو دال واو پیش دو سو دو را زیر ری سودوری حمزہ کھڑی زبر آ واو کھڑی زبر وا آوا قاف واو زبر قو لام دو زبر لن قولن قاف واو زبر قو میم دو زبر من قومن میم یا زیر می قاف الف زبر قا مین قا تا دو زبر تن می قا تن میم پیش مو نون یا زیر نی مونی را دو زبر رن مونی رن شین یا زبر شای حمزہ دو زیر ان شای ان شین یا زبر شای حمزہ دو زبر ان شای ان ہا کھڑی زبر ہا را واو پیش رو ہا رو نون زبر نا ہا رو نا سین پیش سو لام یا زبر لائی سو لائی میم کھڑی زبر ما
سليما نون زبرنا سليمان شين پیش شو ها واو پیش هو شو هو دال دو پیش دون شهودن قاف پیش قو عين واو پیش عو قعو دال دو پیش دون قعودن واو زبر و دال واو پیش دو ودو دال دو پیش دون ودودن یا واو زبر یاو میم زبر ما یاو ما همزا زیر ای یاو ما ای ذال دو زیر ذین یاو ما ای ذین میم واو زبر ماو عین زیر ای موعی دال پیش دو موعیدو ها الٹا پیش ہو موعیدو ہو کاف زبر کا را یا زیر ری کری میم دو زیر من کری من واو زبر و کاف یا زیر کی وکی لام دو زیر لن وکیلن نون واو پیش نو را زیر ری نوری ها کھڑی زیر ہی نوری ہی حمزہ زبر ا را زبر را حمزہ یا زبر ای ارا ای تا زبر تا ارا ای تا حمزہ زبر ا فا زبر فا افا را زبر را افارا حمزہ یا زبر ای افارا ای تا زبر تا افارا ای تا میم واو زبر مو عین زیر عی موعی ضا زبر ضا موعظ تا دو پیشتن موعظات میم واو زبر مو یہ وہی لفظ ہے جس کی ہم نے اوپر ہجے کی تھی. میم واو زبر مو ضاد واو پیش دو مو دو عین زبر ع مو دو ع تا دو پیش تن مو دو ع تن میم واو زبر مو حمزہ الٹا پیش او مو او دال زبر دا مو او دا تا دو پیش تن مو او دا تن سین زبر سا میم یا زیر می سامی عین دو پیش عن سمیع عن عین زبر ع زا یا زیر زی ازی زال دو زا دو پیش زن عزیزن عین زبر ع زا یا زیر زی عزی زا دو پیش زن عزیزن یا زبر یا دال یا زبر دی یا دی ها زیر ہی یا دی ہی ها یا زبر حی ثا پیش ثو حی ثو غین یا زبر غی با پیش بو غی بو سین زبر سا میم کھڑی زبر ما ساما واو کھڑی زبر وا سما وا تا دو زیر تن سما وا تن کاف زبر کا لام زیلی کلی میم کھڑی زبر ما کلی ما تا دو زیر تن کلی ما تن لام زبر لا شین یا زبر شای لا شای حمزہ دو پیش ان لا شای ان قاف زبر قا قاف پیش قو
ya zabar rai qurai shin du zer shin quraishin ba zer bi hamza khadi zabar a bi a ya khadi zabar ya bi a ya ta zer ti bi a ya ti nun alif zabar na bi a ya ti na mim zer mi ha khadi zabar ha mi ha dal du zabar dan mi ha dan ain khadi zabar a lam zer li ali mim pesh mu ali mu kaf zer ki ta khadi zabar ta ki ta ba du pesh bun kitabun sin zabar sa lam khadi zabar la sala mim du pesh mun salamun hamza waw pesh u dal ya zer di u di nun alif zabar na u di na hamza waw pesh u ta ya zer ti u ti nun alif zabar na u ti na hamza waw zabar au ha ya zabar hai au hai nun alif zabar na au hai na nun waw pesh nu ha ya zer hi nuhi ha alif zabar ha nuhi ha hamza khadi zabar a ta waw pesh tu a tu nun ya zer ni a tu ni hamza khadi zabar a mim zer mi a mi nun waw pesh nu a mi nu ba ya zer bi aminu bi ta pesh tu dal ya zed di tu di ra waw pesh ru tu di ru nun zabar na tu di ru na ha alif zabar ha tu di ru na ha fa zabar fa lam alif zabar la fa la ta zabar ta falata mim ya zer mi falata mi lam waw pesh lu falata mi lu mim alif zabar ma kha zabar kha ma kha lam zabar lam fa zabar laf ma khalaf ta pesh tu ما خلفت ميم واو پیش مو ما خلفت مو نون يا زيرني ما خلفت مو ني فا زبر فا لام الف زبر لا فلا تا زبر تا فلا تا لام واو پیش لو فلا تلو ميم واو بيشمو فلا تلومو نون يا زيدني فلا تلوموني واو زبر وا لام ألف زبر لا ولا يا بيش يو ولا يو حا زير حي ولا يوحي طا واو بيشتو ولا يحيطو نون زبرنا ولا يحيطونا یہ تھا دوستو ہمارا مدنی قاعدہ سے سبق نمبر 10 سبق میں کسی قسم کا مسئلہ ہو
तो आप मुझसे रब्ता कर सकते हैं। जिस जिस को यहाँ कवायद की समझ ना आई हो तो उनके पीछे के कवायद कमज़ोर है। पीछे के कवायद अगर वो दुरुस्त कर ले, सही तरह याद कर ले, तो अगर अल्लाह ताला ने चाहा इंशाअल्लाह यहाँ भी उसे समझ आ जाएगी। आप दोस्तों से इल्तिजा है कि चैनल को सब्सक्राइब करें, वीडियो को लाइक करें, और अगर वीडियो पसंद आई हो तो कमेंट्स में मेरी हौसला अफज़ाई कीजिए। इंशाअल्लाह अज़्ज़ा व जल बहुत जल्द मुलाकात होगी नेक्स्ट वीडियो में। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।